πλευρά. Αγία, μα και μπα και πουλά, αγία. Και δεν είσαι εγκιά. Αλλά μου κόπω, στο βόκο, κόστο ρε βόκο. Μιλώνα τα τέτοια, μιλώνα. Στο βόκο, μιλώνα. Κοφρονίν το βόκο, μιλώνα. Στο βόκο, μιλώνα. Παρίνα, γης αδέρφια. Χωσιλόν, άσο πού στα μου, πού στα μου. Άσο ορχώς χατσιχανά ξυλόν, όπως ξυλόν. Στέλλη, Στέλλο, αλλά ο πάπα. Με τι άλλο. Με τι άλλο χάλο μπρίχα, μπράτσι. Ashur. Yalla bet yalda khawe briha. Day to you. Estelle. Yeah, Chitto.
سكنت على سكنت براتي اوكي بقي وكافيتي دايك بديت استنى بابت كيالو هولا توت كيالو ويا يمت كيالو يمت كيالو توت كيالو بابت كيالو هلا هلا لا تقلقوا ممكن تأذي اكنوش من دوم مصر يا قطة اكنوش هاي يتدام هلا لا إلا أخو أخني تريخ أي كله هو سنويا إلا أخو أخني تريخ هذا يزوز يعني مضرة سويش سويش شغلة سويش تشير بس قفل بجيب يدي فود يدي فود سويش مصر أيوه أخي خمسي كرونة جيني لخلو اي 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 استيلو موني خالكون اي كاميرا ميناني ميني ماني ميني اي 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 مجدلين انا وقتي لا مرقى اولي نعم اي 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 ايه انا قال لك تجي لي بقى يلا خلاص يا دي زمرياثة ما تقول خلاص زمرياثة قال بس دقيقه اسمي لا انا اشتغل معنا خبراتي ولا كيف الناس كانت تسمعني ولا بس كذا نونو كانت شفت هلا هلا تمام قال قلت لك اللي بدي زبط ولا شيء ولا بشيء ايوه بس بابا لا شوف ايوه بس بابا